ڌيء، سڄو ڏينهن ڪمري ۾ ويٺي آن. ڪجهه ڪمري کان ٻاهر نڪر. ڇا ڪمري ۾ ويهڻ سان مسئلا حل ٿيندا آهن ڇا؟ امان، ڪهڙي منهن سان ٻاهر نڪران؟ مان ته اوهان جي عزت جو خيال ئي نه رکيو. نه ئي سيف جي عزت ڪئي ۽ نه ئي وري پنهنجي مستقبل کي نظر ۾ رکيو. تون پريشان نه ٿي ڌيء. صبح سويري پڻي سيف الله ڏانهن ويو آ، ان کي مڃرائي هتي وٺي ايندو. تون جيڪي ڌڪا ۽ ٿاٻا کاڌا آهن نه، انهن توکي گهڻو سيکاري ڇڏيو آ. هاڻي ٻيهر ائين نه ڪجانء. ڇا امان، بابا سيف ڏانهن ويو آ؟ امان، ڇا سيف مڃي وٺندو؟ سيف مون کي معاف ڪري ڇڏيندو؟ ها امان، اسان جي دعا آهي ۽ دل جي تمنا به آهي ته هو توکي پنهنجو ڪري. الله سندس دل ۾ رحم وجهندو. امان، مان سيف سان تمام گهڻي ناجائزي ڪئي آهي. هو پيار ڪندڙ، ڀروسو رکندڙ ۽ زندگي جي هر خوشي ڏيڻ وارو هيو. امان، مون ساڻس ڏاڍي زيادتي ڪئي آهي. ها ڌيء، تنهنجي ڇڏي وڃڻ کان پوء هو اسان سان ڳنڍيو رهيو، ان اميد سان ته تون واپس موٽي سندس طرف ويندينء. تون ڀلا مون کي اهو ته ٻڌاء، تون کيس ڇو ڇڏيو؟ امان، منهنجي قسمت خراب هئي. امير! امير! ناشتو ڪٿي آ؟ مري ويو آن ڇا؟ ميڊم ناشتو تيار آ بس ٽيبل تي لڳايان ٿو. ته پوء ٻڌائي نه پيو سگهين؟ موت پيو اچئي؟ It's okay Sumal. تون هن غريب سان ڇو پئي وڙهين؟ هو توکي ناشتو تيار ڪري پيو ڏي. تون گهر کي مٿي تي ڇو کنيو آهي؟ او! تون ته وڪالت ڪندين نه هن ٽوٽيء جي. توکي ڇا آهي؟ تون وڃي لائبريري ۾ ويهي ڪتابن جي وچ ۾ عشق فرماء. سومي، سومي، سومي. توکي اڃا به مون تي يقين نه ٿو اچي. ان کي ڊولپ ٿيڻ ۾ ئي ٻه سال لڳي ويندا. سومل پاڻ ان تي هڪ بهتر انداز ۾ ڳالهائي ٿا سگهون. صرف مون کي ناهي ڳالهائڻو توسان ڪجهه به. مون پنهنجو فيصلو ڪري ڇڏيو آ. چچا سائين، اهو سڀ ڪجهه منهنجي اکين جي آڏو ٿيندو رهيو ۽ مان مان صرف پنهنجي پيار ۽ عزت جي خاطر اهو سهندو رهيس. اوهان کي مان سڀ ڪجهه نٿو ٻڌائي سگهان چاچا سائين ۽ نه ئي ڪجهه اهڙو آهي ٻڌائڻ لاء جو هڪ پيء کي ٻڌائي سگهجي. مان ڇا مڃان ڇا نه مڃان مون کي ڪجهه به سمجهه ۾ ڪونه ٿو اچي. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.